السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، میں آپ دا شکر گزار محمد شاہد اور آپ ݙیہدے پئے ساݙا چینل شاہد ولاگ 622۔ دوستو، اڄ اساں آپ دی خدمت دے اندر گھن کے آئے ہاں ہک نویں جدید ترین ٹیکنالوجی مشین آ ڳئی ہے، جیڑھی جو سڑک، یعنی کہ تھوڑے ٹائم دے اندر ڈھیر کم جیڑھا ہے او کر ݙیندی ہے۔ اے سڑک پٹݨ والی مشین ہے، تہاݙے سامݨے ہے۔ ایں گݙی دے ݙیکھو ویل کہیں نال ہن، چار ویل ہن۔ ایں گݙی دے درمیان، یعنی کہ آدھل دے اندر ہل نما پرزے لڳے ہوئے ہن، جیڑھے جو سڑک کوں پٹیندن۔ اور ہل نما یعنی کہ او ݙنڈے یعنی کہ کراس وغیرہ، او سڑک کوں پٹ تے مشین دے اندر ایسی مشینری ہے جیڑھی جو سڑک دا خاکہ یعنی کہ پتھر وغیرہ پٹ تے سڑک دے اتے نہیں سٹیندی، بلکہ اے تہاݙے سامݨے ہے جیڑھی جو اے پٹ تے اپݨے اڳوں سامان جناب سٹیندی ہے۔ نویں ٹیکنالوجی، میں نے اپݨی زندگی دے اندر اے مشین یعنی کہ پہلی دفعہ ݙیہدا پیاں۔ دوستو، اے ݙیکھو، اے سڑک پٹیندی پئی ہے، آسے پاسے ویل چھکی نال دے درمیان دے اندر ٹیکی دوستی ویندی ہے اور اے مشین اپݨے یعنی کہ کم کریندی پئی ہے۔ اے سامݨے ݙیکھو، سامان دے نال گند دے اتے، ربے دے اتے اے خاکہ اپݨے اڳوں سٹیندی ہے۔ ٻیاں مشیناں وی ہن جیڑھے جو اینجھے طریقے نال ایکوں پٹیندن۔ ٹریفک یعنی کہ گݙی چلاوݨ والا، موٹر سائیکل، کار وغیرہ چلاوݨ والے، یا تے او پھس ویندن، اگر پھسن نہ وی سہی انہیں کوں دھکے لڳدن، گݙی دا نقصان تھیندے۔ اے جدید ترین ٹیکنالوجی ہے، یعنی کہ اے پہلی دفعہ میں ݙیہدا پیاں اینجھے طریقے نال اے سڑک کوں پٹیندی پئی ہے جو گݙی چلاوݨ والے کوں وی نقصان نہ تھیوے، یعنی کہ پردیسی بندے جیڑھے گزردے پئے ہوندن، انہیں کوں وی ایندے اتے موٹر سائیکل چلاوݨ جیڑھے چلیندن، انہیں کوں نقصان نہ تھیوے، سکون دے نال ونڄن پئے۔ تے گݙی میں پہلے ݙٹھی ہے، جیڑھی جو سڑک کوں پٹیندی اور ٹرالیاں لوڈ تھی تے ٻاہروں سٹیندیاں ہن۔ اساں او گݙی دے اتے چلے ہیں، لیکن ساݙے موٹر سائیکل دا وی ڈھیر سارا نقصان تھئے۔ مریض بندہ اوں سڑک دے اتے گݙی نہ چلا سڳدے، نہ اوں سڑک دے اتے سفر کر سڳدے۔ ٹھیک ہے نا؟ ہݨ ایندے بعد ݙیکھو کہ گݙی ہݨ رک ڳئی ہے۔ اے اپݨے تلوں پاݨی وی سٹیندی ہے، یعنی کہ جیڑھی سڑک کوں پٹے، او سڑک دے اتے تلے پاݨی گھت تے ولا سڑک کوں رگڑیندی ہے، رگڑ تے خاکہ اپݨے اندر آپ اڳوں سٹیندی ہے۔ پاݨی ہݨ مک ڳئے گݙی دا، اے ٹینکی، ٹریکٹر اور ٹینکی تے پاݨی ݙیوݨ ویندے پئے، جوان اے پائپ تے مشین دے نال لڳا ݙیندے۔ میں ایہو پچھݨے کہ جو تساں بھائی جان ہوݨے کوئی نویں بس۔ جدید ترین ٹیکنالوجی، نویں مشین اپݨی نظر کر۔ ݙیکھو، اے چین والے ویل ہن، پاݨی وی تھلوں ݙیکھو کتنا کھڑے۔ اور اے ہݨ سامݨے ݙیکھو، اڳوں یعنی کہ جیڑھے خاکہ ہوندے، اے نظام نے۔ اتھوں پھر خاکہ ٻاہر نکلدے وے۔ ٹھیک ہے نا، ٻاہروں آیا وی پئے خاکہ، پتھر وغیرہ ٻاہروں آئے پئن، لیکن ایندی رفتار جیڑھی ہے، او تھوڑی ہے۔ اللہ کریم تہاکوں سب کوں سلامت رکھے، آمین۔ جتھاں خیر۔